عليكم et bonjour les enfants. اليوم غادي نشوفوا la lecture de l'unité 1 semaine 1 page 12. Donc le Maroc. غادي نقراو النص la première fois بشويه باش تعرفوا كيفاش تقراو الكلمات وغادي نشرح لكم الكلمات اللي كاينين في النص. ابري غادي نعاود نقرا اون اوتر فوا باش تتبعوا معايا مزيان. ومن بعد غادي نشرح لكم لي زيكزارسيس اللي كاينين تحت النص. داكوغ دونك اون كومونس. نبداو. Le Maroc. Le Maroc est un, donc la liaison, est un pays africain. Est un pays africain. بلد إفريقي. علاش؟ حيت كينتمي للقارة الإفريقية. Sa culture est riche et diversifiée. Diversifiée. Sa culture est riche et diversifiée. شمن كولتور؟ هي الثقافة. ريش الثقافة ديالو مالها؟ إلا ريش راها غنية ومتنوعة. Au Maroc, il y a deux langues officielles. Au Maroc في المغرب شنو كاين؟ il y a كاين deux langues officielles. كاين جوج ديال اللغات الرئيسية. L'arabe et l'amazigh. العربية et l'amazighiة. À l'école, on apprend, donc la liaison, on apprend d'autres langues étrangères. On apprend كنتعلموا لغات، donc langue هي لغات أخرى أجنبية. فحالاش le français, l'anglais, etc. donc بحال الفرنسية، الإنجليزية، بزاف ديال اللغات. les Marocains المغاربة participent activement au progrès de la civilisation de leur pays. Donc المغاربة ils participent كيشاركوا بزاف activement بزاف بنشاط au progrès de la civilisation. civilisation هي الحضارة. progrès de la civilisation هي التقدم ديال الحضارة ديالهم كيحافظوا عليها وبزاف د الحوايج ديالاش de leur pays ديال البلد ديالهم. ils sont شكون هما؟ les Marocains. مالهم؟ ils sont généreux. généreux هي سخيين. شي حد سخي كنقولوا il est généreux. tolérant متسامحين et ouvert sur les autres cultures. مالهم؟ ouvert هي منفتحين على ثقافات أخرى. culture هي ثقافة. ainsi beaucoup de gens de tous les pays du monde aiment visiter le Maroc. ainsi بزاف ديال الناس déjà de tous les pays من جميع البلدان العالم du monde. العالم هو الموند. aiment كيحبوا كيبغيو visiter يزوروا شنو؟ le Maroc. داكوغ مزيان. دابا غادي نعاود من الاول وتبعوا معايا قراو معايا. le Maroc est un pays africain. Sa culture est riche et diversifiée. Au Maroc, il y a deux langues officielles, l'arabe et l'amazigh. À l'école, on apprend d'autres langues étrangères, le français, l'anglais, etc. Les Marocains participent activement au progrès de la civilisation de leur pays. Ils sont généreux, tolérants et ouverts sur les autres cultures. Les autres, donc la liaison.
Ainsi, beaucoup de gens de tous les pays du monde aiment visiter le Maroc. دونك قريتها بشويه دابا غنعاودها بوغ لا ديرنيير فوا باش تعرفوا الطريقه كيفاش خاص تقراوها. دونك كنقرا الجمله، كنوصل للنقطه تنحبس وتناخذ النفس ديالي مزيان، تنوصل للفاصله تنحبس غير شويه. دونك فاصله تنحبس شويه في النقطه تناخذ وقتي. نبداو. Le Maroc est un pays africain. Sa culture est riche et diversifiée. Au Maroc, il y a 2 langues officielles, l'arabe et l'amazigh. À l'école, on apprend d'autres langues étrangères, le français, l'anglais, etc. Les Marocains participent activement au progrès de la civilisation de leur pays. Ils sont généreux, tolérants et ouverts sur les autres cultures. Ainsi, beaucoup de gens de tous les pays du monde aiment visiter le Maroc. D'accord? Donc, هنا في هاد l'image شنو تيبان لينا؟ المغرب avec différentes villes. غادي ندوزو les exercices نشرح لكم comment répondre aux exercices. Donc, la première partie des exercices هي j'observe et je découvre. هاد la partie j'observe ألاحظ وأكتشف. Donc عندها علاقة معاياش مع الملاحظة. Que représente l'image؟ شنو كتعبر لنا، علاش كتعبر لنا هاد ليماج التصويره اللي كاينه هنا. دونك شنو كنشوفوا هنا؟ كنشوفوا فيها لو ماروك، هذا المغرب avec les différentes villes, avec les différentes cultures. دونك مثلا هنا العيون، الداخله، الجديده، رابا، طنجة، تطوان، فاس، جميع المدن. وهنايا بعض المآثر اللي معروفين بهذيك المدن. داكوغ. Donc, غادي نجاوبو غنقولو l'image représente le Maroc avec ses différentes villes. Quel est le titre du texte؟ شنو هو العنوان والنص؟ حنا العنوان فين كيكون ديما؟ العنوان كيكون هو اول حاجه كاينه فوق النص. دونك هذا هو العنوان ديال النص، لو ماروك. داكوغ. Question 3. D'après le titre et l'image، يعني من خلال العنوان والصورة، de quoi s'agit-il dans le texte؟ علاش غادي يهدر لينا هاد لو تكست؟ دونك كنشوفو في العنوان لو ماروك، كنشوفو في التصويره خريطه المغرب. اذا علاش غيهدر لنا المغرب؟ علاش يهدر لنا لو تكست؟ غادي يهدر لنا على المغرب، الثقافات ديالو، المدن ديالو. دونك بحال هكا. Donc, qu'est-ce qu'on va dire pour répondre à cette question؟ شنو غادي نقولوا باش نجاوبوا على السؤال؟ On va dire d'après le titre et l'image. Le texte parlera، غادي يتكلم لينا il parlera du Maroc et ses cultures. يهضرنا على المغرب والثقافات ديالو. دونك ها كيفاش كتكتب culture. D'accord. On passe la deuxième partie des exercices. Je lis et je comprends. دابا هاد لا بارتي عندها علاقه بالنص، حيت قال لك je lis اقرا وافهم. De quel pays s'agit-il dans le texte؟ pays هي بلد، s'agit texte هو النص. دونك قال لك على اي بلد اين بلد كاين في النص، علاش اين بلد كيهضر عليه النص. دونك حنا عرفنا واش كيهضر على فرنسا، واش كيهضر على المانيا، واش كيهضر على شي بلد اخر. دونك حنا عارفين انه كيهضر على المغرب. دونك le texte parle du Maroc. D'accord. Comment est la culture marocaine؟ كيف هي الثقافة المغربية؟ كيف دايرة الثقافة المغربية؟ دونك في النص شنو مكتوب؟ باللي le Maroc est un pays etc. Donc sa culture، الثقافة ديالو est riche et diversifiée. Donc هنايا comment est sa culture؟ غادي نكتبو sa culture est riche et diversifiée. Ça fait. De quel pays s'agit-il dans le texte? Maroc. D'accord. Quelles sont les langues officielles du Maroc؟ شنو هما اللغات
الرئيسيه ديال اللي كنهضروا بهم في المغرب. دونك لانغ اوفيسيال، غنجي النص ديالي غادي نلقاها فين مكتوبه لانغ اوفيسيال، شكون من وراها لاغاب اي لا مازيغ. دونك لا ريبونس ديال الجواب هي لاغاب اي لا مازيغ. دونك l'arabe et la Mazère. D'accord. D'après le texte, comment sont les Marocains? من خلال النص كيفاش هما دايرين المغاربه. دونك غادي نرجع فين هو الباراغراف اللي هضر لي على المغاربه، شكون هو اين هو الباراغراف. دونك غادي نلقى بلي هنا هضروا على لي ماروكان. لي ماروكان ils participent اوكي ils sont كيفاش دايرين généreux, tolérants et ouverts sur les autres cultures. دونك هذه هي لا ريبونس. دونك غادي نجي هنا غادي نكتب لي Marocains. Donc un majuscule. Ils sont généreux. Ça fait سخيين. Tolérant. Et ouvert sur les autres cultures. Ça fait? Donc ils sont généreux, tolérants et ouverts sur les autres cultures. Voilà. Maintenant, la dernière partie, je réagis. Donc je réagis هنا كيعطيو جينيرالمون تعطيوك اسئله اللي انت غادي تعطي فيهم شي حاجه انت عارفها. Quelles sont les régions du Maroc que tu connais؟ شنو هما المناطق اللي في المغرب اللي نتوما عارفينهم؟ شنو كتعرفوا؟ دونك كنعرفوا الشمال، كنعرفوا طنجة، كنعرفوا مراكش. دونك هنايا vous allez citer غادي تقولوا شنو هما البلايص اللي في المغرب اللي كتعرفوهم. Cite quelques aspects de la civilisation marocaine. دونك قول لنا بعض les aspects ديال الحضاره المغربيه. دونك هنايا دابخي فو شنو الحوايج اللي كتعرفوهم على الثقافه وعلى الحضاره المغربيه غادي تقولوهم في هاد لا كيسيون الثانيه. دونك اخر حاجه غادي نديروها في هاد لا فيديو هي on va essayer de lire هاد لي مو. دونك جو برونونس بيان، طلبوا مني انني نقرا مزيان هاد الكلمات نطقهم مزيان. دونك Maroc, Maroc, culture, ثقافة. école, marocain, مغاربة. français. دونك غادي نشرح لكم واحد لابارتي اللي غادي نديتاييها ابري في الدرس اللي جاي. هنايا كيف كنلاحظوا واحد الحاجه، واحد الحروف دايرينهم لنا باللون الاحمر، جينيرالمون هما سي وحده حاجه اخرى. دونك هنا سي جاب وحديته في الاخر ديال الجمله تنطق ك. دونك ماروك. هنا جات من وراه او تقرا كو. دونك سي افيك او كتقرا كو، سي افيك او كتقرا كو، سي افيك ا كتقرا كا. ولكن هنا بيسكو كاينه اي دونك تقرات ماروكان. داكوغ. لا دوزيام فرونسي. دونك هنا تقرات سي. علاش؟ حيتاش اون راجوتي لو سي سيدال، واحد الخميسه كتكون تحت من السي كتخلي ان السي كتنطق سي وما كتنطقش كا. دونك هنا السي حدا ا تنطقات كا، ولكن هنايا حيت زدنا لها هاد السيده اللي لتحت دونك تقرات سي. داكوغ. دونك كوم سا اون ا تيرميني لا فيديو. à la prochaine vidéo ان شاء الله. à bientôt.